سلام تعن هابل ليز خبركم تخطاتلتي تلفزيون دمصيانة تግራይ ዕለታዊ ዜና እንሆ መንግስት ትግራይ ንሕብረት አፍሪካ ከም ሓደ ዘይሻራው አሸማጋል ዘተ ሰላም ንምቅባል ከም ዝሽከር ገሊጹ ሕብረት አፍሪካ ብዛዕባ እቲ ፋሽስቲ አብይ አሕመድ ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ዝወልዖ ኩናት ንምዝራብ ፈሪሑ ንዓዋርሕ አስቂቱ ከም ዝጸንሐን ኣብ ዝቕነግና ንነበር ፕሬዝዳንት ናይጄሪያ ኦሉሴጉን ኦባሳንጆ ንመንግስት ትግራይን ጉጅለ ፋሽስቲ አብይ አሕመድን መንጎኛ ኮይኖም ከሸማግሉ ከም ዝመዘዘን ደ ናሽናል ኒውስ ገሊጹሎም መንግስት ትግራይ ንዘተ ሰላም ቀርቡ ከም ዝኾነ ምስገለጸም ይኹን እምበር እቲ ኣብ ኩናት ትግራይ ወገናውነት መርገጺ ከሰጉም ዝጸንሐ ሕብረት አፍሪካ እቲ ቅልውላው ሰላማዊ መዕለብ ንኽረክብ ሓናጻይ ግደ ክጻወት እዩ ዝብል እምነት ከም ዘይብሉ ኣፍሊጡሎም አማኻሪ ፕሬዝዳንት መንግስት ትግራይን አባል ሴንትራል ወተሃደራዊ ኮማንድ ሰራዊት ትግራይን ተጋርላይ ጌታቸው ረዳ ሓደ ቅልውላው ንምፍታሕ ዝሓስብ አካል እንተዋሓደ ብዛዕባ ህላው እቲ ሽግር አፍልጦ ክህብ ከም ዝግባእ ድሕሪ ምሕባር ሕብረት አፍሪካ ግና ሽንኳይዶም ብዛዕባ ዕምቀት እቲ ጸገም ክዛረብስ ንህላው እቲ ሽግር አመልኪቱውን ዛጊድ ስቕታ ከም ዝመረጸን ንጉጅለ ፋሽስቲ አብይ አሕመድ ዝወገነ ቅዋም ከም ዘንጸባረቀን ምግላጾም እቲ ዜና አመልኪቱሎም መንግስት ትግራይ ንመትከላት ሕብረት አፍሪካ ኾነ ንአሸማጋልነት ኦሉሴጉን ኦባሳንጆ ከም ዘይቃወም ዝገለጹ ተጋርላይ ጌታቸው ረዳ እቲ ሕብረት ወይ ድማ ኮሚሽነር እቲ ሕብረት ሙሳ ፋቂ ፋሽስቲ አብይ አሕመድ ኣብ ልዕሊ ትግራይ ንዝወልዖ ኩናት ዝሃብዎም ወግዓዊ ደገፍ እንተዘይስሒቦም ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ንስተኣወጀ ምጽናት ዓሌት አፍልጦ እንተዘይሂቦምን ዛጊድ ንህዝቢ ትግራይ መራሕቱን ንምንታይ ከም ዘይዘራረቡ እንተዘይገሊጾምን እቲ ተሓሲቡ ዘሎ አሸማጋልነት ኦባሳንጆ ክዕወት ከም ዘይኽእል ኣፍሊጦም ኣለዉ ውሕድ ቁጽሪ ዘለዎ ሓየተ ሰራዊት ትግራይ ብወፍሪ አሉላ አባነጋ ኣብ ልዕሊ ሰራዊት ፋሽስቲ አብይ አሕመድ ዘመዝገቦ ዓወት መስተንክራውን ድሙቕን ወተሃደራዊ ቅያ ከም ዝኾነ ተገሊጹ ሰራዊት ፋሽስቲ አብይ በባዕዳው ሰራዊት ውልቀ መላኽ ኢሳያስ አፈወርቂ ወተሃደራት ሶማሊያ ሓይልታት ዝተፈላለዩ ክልላትን ድሮናት ዓረብ ኤምሬትን ተሰኒዩ ኣብ ልዕሊ ትግራይ ወራር ከም ዝፈጸመን ገና እቲ ኩናት ከይተወድአ ሙሉእ ዓወት ከም ዘመዝገበ ከም ዝገለጸን ዘዘኻኸረም ግሎብ ኒውስ ኔት ድሕሪ ዝተወሰነ ኣዋርሕ ግና እቲ ውሕድ ቁጽሪ ዘለዎ ሰራዊት ትግራይ ብወፍሪ አሉላ አባነጋ ኣብ ልዕሊ እቲ ኣብ አፍሪካ ገዚፍ ካብ ዝበሃሉ ወተሃደራዊ ሓይልታት አፍሪካ ሓደ ዝኾነ ሰራዊት ፋሽስቲ አብይ አሕመድ መስተንክራውን ድሙቕን ዓወት ከም ዘመዝገበ ተገሊጹ ሓይልታት ፋሽስቲ አብይ ባዕዳዊ ሰራዊት ውልቀ መላኽ ኢሳያስ አፈወርቅን ሓይልታት ትምክሕቲ ክልል አምሓራን ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ መዘና አልቦ ግፍዕታትን ጨፍጫፋትን ከም ዝፈጸሙ ዝሓበረ እቲ ማዕኸን ዜና እቲ ንባዕሉ ዳግም ከም መዓራር ዝጸንሐ ሰራዊት ትግራይ ኣብ ወርሒ ሰነ ኣብ ከባቢ ተንቤን ደቡብ ትግራይን ምብራቅ ትግራይን ብዝፈነው በርቃው መጥቃዕቲ ንሰራዊት ፋሽስቲ አብይ ውልቀ መላኽ ኢሳያስ አፈወርቅን ሓይልታት ትምክሕቲ ክልል አምሓራን ከም ዝደንሰሰን ማእለያ ዘይብሉ ወተሃደራዊ ዕጥቅታትን ንብረትን ጸላእትን ከም ዝማረኸን ኣፍሊጡሎም ፋሽስቲ አብይ ብዝበጽሖ ዝሕነኽ ወተሃደራዊ ስዕረት ድማ ኣብ ተጎጋ ኣብ ልዕሊ ሰላማውያን ሰባት ደብዳብ ነፋሪት ብምፍጻም 64 ሰላማውያን ሰባት ከም ዝቀተለን ልዕሊ 180 ድማ ከም ዘቕሰለን እቲ ዜና ኣመልኪቱ ድሕሪዚ መስተንክራዊ ዓወት ወተሃደራት ፋሽስቲ አብይ አሕመድ ጭርዖም ደጉሎም ከም ዝሃደሙ ሓይልታት ትምክሕቲ ክልል አምሓራ ክልተ ድልድላት ተከዘ ከም ዘፍርሱን ጉጅለ ፋሽስቲ አብይ ብሰንኪ ዝበጽሖ ስዕረት ህዝቢ ትግራይ ብጥሜት ንምውዳዕ ሕንኡ ንምፍዳይ ሰብኣዊ ሓገዝ ናብ ትግራይ ከይኣቱ ከም ዝኸልከለን ንትግራይ ሓኒቑ ከም ዝሓዘን እቲ ጸብጻብ ሓቢሩ أبزونا ويتصنع نقرب هذا كم بتندعي دسنا بتعمي هاي بريقنا هنقول خيرنا حنتي أنكو هيوتهم نسخة خفلون برخا خيدهم ما زم دكنا جانو تاريخ صريحهم كم الله سخلو كم بتندل عليه تحبسنا فرست نايت مال إنيرو تودي له عوتي ليوم عبد تجراينا كل التسلسل جزء سعرنا يوم غطانهم كسعره منا كل جزء خات تجراينا ناتخلع يخنب
ناي قطر العلنات ناي تغسل العلنات النورة طلعي إيه كندم سلسلات ردسنا سيدو يكون الهادي متصرع توابعي سعره بجقنات البلد أنا نبعتي بعض ما تهمني تحلب صحيواتي أنا نبعتي زوم تشفشفنا هو كابر تحيلهم زي درسنا حرام زي ما وصل الفلد مش كله إيد ما هاون كأم عدل زي توك أمر هم تدرك إيد نكسو تصور بس يحرقون إيد الساعتهم من يبقهم يقولوا أنا يبقنا نقدر سرنا يا ولدنا أي تأمر سرحتي يوم تمدقنا تحلب صحيواتي صبت تقرأي حطاني زدل تقرأي سعيرة تقرأي تعوت تسعروا ونسكع متقرشة ناب خلقوت زيناتاتنا كنسكر بعل عشندا أب السودان كارتوم بهلنا عقبنا مختنا نعوت بزبل تيما بدك عشندا محبر تجارون بمتحببار بدمكات تخبيرهم اتن خلو زما أخل بعل أب كفلة كتما بحري قدم مبعلو دك أنستيو تجراي تقمات أو كارتوم أب جزاوتن ببخبابئنن قدناتات إتا كتمان بموتا نسداناويان نبرت كارتوم بهلنا أب مفلاتن نسراويتنا متأخر جنزب إن تأخخبا بمقنعين أب مودعتا دما أب تجراينا زلو كرستاتنا بهلاو عم جاجبانان تاريخنا نزجلت إكزيبيشن بمدلاو كله تجراوين فتاو تجراين كريو بمقبار أبتي تملكاتي فولي أرنا أوتن خركب جيرانيان أب تبعال وددر أب على عشندا بمقبار كابك قداماي كساب سالساي زوصا بمشلام تبعال فولي دمك أتكركب تغير يوم وري كياني برهان حيلا أب تبعال ترخيبو كل التجزية كنزار وبينا زبل درفي بمدراف نتتصنبل توسع قرما كوين ويوم بعال عشندا تجراي نقوانا وكنتات تجراي فوليت أمتا بمهاب كله عقمتاتنا نهزب تجراي نسراويتنا نبزبل حرانة بدمك أتكامز تبعال ريبورترنا كابكارتوم سابسيبوم بتمساسالي عب سودان كارتوم زي تخبر بعال عشندا قلبي زي تفلاليو عالم لخميدياتات سحيبو يوم اتبعال بفلاي عبتي عب عالمنا بزوح تخطاتا لزلو BBC عربية سفح شبان كم زرخبه نمفلات تخائلو لهم اعتادت شعوب إقليم تجراي على إقامة هذا الاحتفال داخل مقر السفارة الإثيوبية في الخرطوم ولكن في ظل النزاع المسلح بين مقاتلي جبهة تجراي والحكومة الإثيوبية قرر منظمو الاحتفال إقامته هنا داخل هذا الملعب في منطقة الخرطوم بحري حلواتنا دحننتنا بقلص امنا قلصمنا زيتوا بحيلي منقد نتحكم عنا صبروا ببلحات نصبروا بعقلي أب موداتهم كاب صباح ورار فاشستي أبي أحمدن ملافنتو حيلتاتن جميرهم دمص ويانه تግራይ كم وترو دمص حزب بمخان كاب هاجر أمريكا نزحالفو لعلة الشعات أوارح كما حلالف زصنح زينا دمص ويانه تግራይ لومي ناي موداتا فنو زينو እናقربلكم يوم أتوم زحالفو أوارح أب لعل حزبنا يبصحو زنبرو زسكحكحو قفعتات حزبن سراويتن تግራይ زكايدوم نعلم زسدمم مستنكراو مختن دياسبورا تግራይ ድማ ቃንዛ ህዝብ ትግራይ ንዓለም ኣብ ምግዋሕ ዝተጻወትዎ ታሪኻዊ ግደን ኣብ ምቅላሕን ቃልሲ ህዝብና ኣብ ምድንፋዕን ድምጽ ወያነ ትግራይ መተካእታ ዘይብሉ ኣበርክቶ ገይሩ እዩ ሕዚ ድማ ኣብ ቀንዲ መደብሩ ካብ መቐለ ትግራይ
فنوؤ بحدش ملك عبك أربع أوان كم زجمر ناقلتنا زهلونا لو تتاتن حبريتاتن أبناي فيسبوك أدراشنا لقد كتاتلونا نزخاخر باركس خبركم تملكتنا نحنا ونلو مزدلنا لكم زيناتات أبزي ودينا لنا أبخال أوت مدبات مديسنا كساون القانة دحنا قنيتا حلواتنا دحننتنا بقلتنا تقراي سعيرا ملي أون كتسعريا